ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2022-يىل 4-ئاينىڭ 12-كۈنى. باشتا سۆزلەپ ئۆتتۇق، لېكسىيە ۋە مۇھاكىمە قىلدۇق. ئەمدى سۆزلەيدىغىنىمىز، رەئىس شى جىنپىڭ خەينەن داۋدا نېمىشقا زىيارەت قىلدى؟ يۇقىرىدا كىشىلەرنىڭ گۇمانىي پىكىرلىرىنى كۆرۈپ ئۆتتۇق. شاڭخەيدە ئۇ ئىش بولۇۋاتىدۇ، نېمىشقا رەئىس شى جىنپىڭ يۈرۈپ شاڭخەيگە باردى؟ يەنە بىر مىسال، بۈگۈنلەر ۋە ئەتىلەردىن ھېسابلىغاندا، ھازىر خوڭكوڭ رايونىدا مەمۇرىيەت سايلىمى بولىدۇ. بۇرۇنقىدەك ئىختىيارىي سايلام، ئالتە-يەتتە ئادەمنى قاتناشتۇرۇپ ئېلىپ بارىدىغان سايلام تۈگىدى. ھازىر ھېسابتا قارىغاندا، 2019-يىلى خوڭكوڭدا يۈز بەرگەن نامايىش دەۋرىدە ساقچى ئىدارىسىغا باشلىق بولغان لى چاڭما، لى چاۋ دەيدىغانمۇ، شۇ كىشىنى بۇ قېتىم شياڭگاڭ، خوڭكوڭدا مەمۇرىيەت باشلىقى قىلىپ تەيىنلەيدىكەن. ۋەتەندىشىم، ئۇنىڭ ئۈستىگە شاڭخەينىڭ ئەھۋالى ئىنتايىن مۇرەككەپ. تۈنۈگۈن قىسقىچە سۆزلىدۇق، بۈگۈن سىلەرگە يەنە قىسقىچە سۆزلىدۇق. ھازىر ئىككى نۇقتىدا، شەرق نۇقتىدا خوڭكوڭ، شەرقىي جەنۇبىي نۇقتىدا خوڭكوڭ، سەل غەرب تەرەپكە سىلجىپ كەلسىڭىز، شاڭخەيدە ۋىرۇس مەسىلىسى بىلەن شەھەرنى قامال قىلىش. ئىككى چوڭ شەھەر، جۇڭگونىڭ ھاياتىنى ساقلاپ تۇرۇۋاتقان ئىككى چوڭ شەھەر. شياڭگاڭ پۇل مۇئامىلە چوڭ شەھىرى، شاڭخەي پۇل مۇئامىلە چوڭ شەھىرى. ھازىر بۇ ئىككى شەھەردە يۈز بېرىۋاتقان ئۆزگىرىش، شياڭگاڭدا، خوڭكوڭدا سايلام، شاڭخەيدە ۋىرۇس ئاپىتى بىلەن شەھەرنى قامال قىلىش، بۇ ئىككى ھەرىكەت ھازىر جۇڭگودا ھەم بىر ھادىسە شەكلىدە، ھەم دائىمىي كۆرۈلۈپ تۇرىدىغان سايلام شەكلىدە، ھەم بىر سىياسەت شەكلىدە ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. يۇقىرىدا دېدىغۇ، رەئىس شى جىنپىڭنىڭ خەينەن داۋنى زىيارەت قىلىشى، بۇ يەردە يادرو سۇ ئاستى پاراخوتى ھەربىي بازىسى بار. بۈگۈن ھازىر جۇڭگوغا نەزەر تور بېتىدە يېتىپ كەلگەن بىر پارچە ماقالىدا سىياسىي كېڭەشنىڭ سابىق ئەزاسى ليۇ مىڭشيۇڭ دەيدىغان ئادەم شۇنداق دېدى. دىققەت قىلىڭ، دېدى. بۇ قېتىم خوڭكوڭدا مەمۇرىيەت سايلىمى. دىققەت قىلىڭ، دېدى. بۇ قېتىم شاڭخەينىڭ ئەھۋالى، ئىككى ھەرىكەتنىڭ بۇ دەرىجىدە تاللاپ ئېلىنىشى ۋە شۇنداق داۋام قىلىشى، مەسىلەن، ۋىرۇس ئاپىتى بىلەن شاڭخەينى پاراكەندە قىلىشى، سايلام نىقابى بىلەن خوڭكوڭنى پاراكەندە قىلىشى پەقەتلا بىر مەقسەت ئۈچۈن. بىر مەقسەت ئۈچۈن، ئۇ مەقسەت نېمە؟ تەيۋەنگە ھۇجۇم قىلىش. ئۇنىڭغا قوشۇلدى خەينەن داۋ ھەربىي بازىنى زىيارەت قىلىش، خوڭكوڭ ۋە شياڭگاڭ مەسىلىسى بىرلىشىپ كېلىپ، ھازىر ئەمدى ھېسابتا ليۇ مىڭشيۇنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، جۇڭگو كومپارتىيەسى تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ. بىز باشتىكى لېكسىيەمىز نېمە دېدۇق؟ ھازىرقى ۋەزىيەت مۇھاكىمىدە ياۋروپادىكى ئۇرۇش، شەرقىي ياۋروپادىكى ئۇرۇش ۋەزىيىتى ئوڭشالدى. ئۇكرائىنا ھۇجۇمغا ئۆتتى. شۇنداق جىددىي ۋەزىيەتتە، شۇنداق جىددىي ئەھۋالدا، تېخى ئوچۇق ھالدا ياكى مەغلۇبىيەت ياكى غەلىبە قىلىش ھەل بولمايۋاتقان مۇشۇنداق ئەھۋالدا، ئۇكرائىنا ۋەزىيىتىنى ئۇ ياقتا قالدۇرۇپ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئاسىياغا، يەنى ھىندى تىنچ ئوكيان رايونى سىياسىتىگە، ئىستراتېگىيەلىك سىياسىتىگە كۆڭۈل بۆلۈشى، بۇ يەردە بىر مەسىلە بار، ۋەتەنداش. ياندىڭىزمۇ؟ ھازىر جۇڭگونىڭ ئەھۋالىنى ئۈچكە مەركەزلەشتۈردۇق. خەينەنداۋ، شاڭخەي، خوڭكوڭ. ئەمدى ياپونىيە باشچىلىقىدىكى تۆت دۆلەت يىغىنىنى ياپونىيەگە مەركەزلەشتۈردۇق. ئاندىن ياپونىيە روسىيە مۇناسىۋىتىدىكى ئۆزگىرىش. ئەمدى ياپونىيەنىڭ تەيۋەنگە قانداق مۇئامىلىدە بولىدىغانلىقى سىز بىزگە ئايان بولۇپ بولدى، سۆزلەپ بولدۇق. گەپنىڭ ئىنچىكە يېرى، ناھايىتى نازۇك يېرى، روسىيە ياپونىيە مۇناسىۋىتى قانداق بولىدۇ؟ بۇ مۇناسىۋەت تەيۋەن بوغۇزىغا مۇناسىۋەتلىك مۇناسىۋەتمۇ ۋە ياكى بۇ مۇناسىۋەت يەر شارى ئىستراتېگىيەلىك سىياسىتىدە ئۇكرائىنا غەلىبە قىلىدۇ، روسىيە مەغلۇپ بولىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر دائىمىي ئۇرۇش خاراكتېرلىك ئۇرۇشنىڭ مەغلۇبىيىتى ۋە غەلىبىسى توغرىسىدىكى مەسىلىمۇ؟ بۇ تەرىپى ئالدىمىزدا چىقىدۇ، ۋەتەندىشىم. بىراق ھازىر قاراپ كۆرۈڭكى، خەينەنداۋ، يادرو قوراللىرى ھەربىي بازىسى. شاڭخەي، قامال قىلىنغان شاڭخەي، ئاچارچىلىق، دوزاخقا ئايلانغان شاڭخەي. خوڭكوڭ، جىددىي سايلام. خوڭكوڭنىڭ سايلىمى بەك جىددىي. ھەتتا بۇنىڭغا ئاۋازغا قويۇش، نامزات تەيىنلەش، ئۇنى بۇنىڭغا بىر پىكىر ئېلىش، ھېچ نەرسە يوق. پەقەت 2019-يىلى شياڭگاڭ خوڭكوڭ خەلقىنى باستۇرغان ساقچى جاللاتنى بۈگۈن خوڭكوڭ شەھىرىگە شەھەر باشلىقى، مەمۇرىيەت باشلىقى قىلىپ تەيىنلىمەكچى بولۇۋاتىدۇ. سىياسىي كېڭەشنىڭ سابىق ئەزاسى ليۇ مىڭ ئەپەندىنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، مۇشۇ ئىشلارنى قىلىپ، جۇڭگو كومپارتىيەسى ھازىر تەيۋەنگە ھۇجۇم قىلىشقا تەييارلىق قىلىۋاتىدۇ، دەيدۇ ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، ۋەزىيەت ۋە مۇھاكىمىلىرىمىز مۇشۇ ۋەتەنداشلىرىم، ھېلىقى، مەسىلەن، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دىپلوماتىك، يەنى تاشقى سىياسىتى ھازىر ھىندى تىنچ ئوكيان رايونىغا يۆتكەلدى دېگەن گەپنى چىڭ تۇتۇڭ. ۋاقىت بىلەن چىڭ تۇتۇڭ. ئۇ تەرەپتە ئۇكرائىنا، بۇ تەرەپتە ئاسىيا. ئۇ تەرەپتە موسكۋا، روسىيە. بۇ تەرەپتە جۇڭگو، بىرىنچى دەرىجىلىك رىقابەتچى. ۋەزىيەت مانا مۇشۇ يەرگە يېتىپ كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش.